ڇڏي با. ڇا ڪيو بلاول؟ دنيا کي حيران ۽ پريشان ڪري ڇڏيو اٿئي. هو. بابا اهڙي نئين ٿيوري ٻڌائي اٿئي. اسان کي فخر به ته بلاول تي باقي ٻئي تي ڪوئي ڪونهي. خبر ٿي چئي ڇا ٿو؟ ڇا چئي؟ چئي بابا جب بارش هوتا هي تو پاني آتا هي. واه. ڇا ٿو سمجهين؟ بارش هوتا هي تو پاني آتا هي. پاني آتا هي جب زياده بارش هوتا هي تو زياده پاني آتا هي. بسم الله اهو سائين عقل جي اهو سائين دماغ آ بابا. هاڻي هڪڙي ڳالهه ٻڌي اها سڄي تعليم اٿئي. ها. هاڻي پڙهيو جاتي آڪسفورڊ ۾ پڙهيو آ. آڪسفورڊ ۾ لنڊن ۾ پڙهيو آ يار ڪمال ها اتي پڙهيو آ. اهو سائين هاڻي ڏوهٽو به ته ڏسو نه سائين شهيد ذوالفقار ڀٽي جو ڏوهٽو محترمه شهيد بينظير ڀٽ جو جو پٽ آ. اهو ڏسو نه آصف علي زرداري صاحب جو دماغ آ بابا ان جو پٽ آ يار. هاء هاء پاني چئي جيڪو آ ڪيا آتا هي. جب بارش هوتا هي تو پاني آتا هي. هاء هاء. جب زياده بارش هوتا هي تو زياده پاني آتا هي. سائين اهو نه ٻڌائي ته قوم سڄي تباهه ٿي وڃي. لا نڪري وڃڻ اسان جا سڀني جا بابا هي نه ٻڌائي ته. ڇا ٿو سمجهين ۽ وڏي ڳالهه ٻڌايان توکي، توکي خبر آهي اسلام آباد ڪاٿي آهي؟ هي اسلام آباد آهي ته سڄي ملڪ ۾ آهي ويو ناهي ڪڏهن. خبر ئي ناهي نه توکي، بلاول صاحب ٻڌايو آهي ته اسلام آباد اوپر هي، لاهور نيچي هي، ڪراچي اور نيچي هي، جب وو پاني اوپر سي آتا هي تو پاني نيچي آتا هي. الله ڇا ته سائين دماغ آ. پوء؟ هاڻ سائين اهو وزيراعظم ٿئي ته معنيٰ ملڪ جو ڪجهه ٿئي باقي. باقي نه ڇا مان اهو ئي ٿو چوان هڪ نه هڪ ڏينهن ٿيندو بلاول صاحب وزيراعظم. ٿئي ته پوء خوشيون ٿين اهو دماغ آ سائين بارش هوتا هي تو پاني هوتا هي. پاني آتا هي. جب زياده هوتا هي تو زياده پاني آتا هي. ها نه تڏهن ته مان توکي چوندو آهيان تون مندو ناهي يار. هاء هاء. ان ڪري مان توکي چوندو آهيان هڪ زرداري سڀ تي ڀاري.